7 هفته جٚه عیسی مسیحٚ زنده بوستن بوگوذشته‌بو کی عیدٚ پنطیکاست فأرسه. و همه‌یٚ ایماندارأن یک دل ایجا جمع بوسته‌بید کی ناخبر صدایی کی شبیهٚ زوزه‌یٚ بادٚ شدید بو، آسمانٚ جا او خانه میأن کی همه اویه نیشته‌بید بمو و تومامٚ او خانه‌یه پورَ کوده. ایدفعه‌یی شواله‌یأنی آتشٚ مأنستن اوشأنٚ چومأنٚ ورجه آشکارَ بوستید. همدیگرٚ جا سیوا بوبوستیدی و هر کدامٚ او ایماندارأنٚ سر بینیشتیدی. پس همه‌تأن روح‌القدسٚ جا پورَ بوستیدی و جٚه قوتٚ خودا روح بتأنستیدی ایتأ ایتأ شروع به گب زئن به زبانأنٚ جور واجور بوکونید کی به او زبانأن هیچ آشنایی‌یی نأشتیدی. مردومأنی کی او ایماندارأنٚ صدایَ بیشنوستیدی، تعجبٚ مره کس‌کسَ وورسه‌یید: چوطو ا جلیلی مردأکأن امی زبانٚ مادری امرأ گب زئن درید؟ امأن همه‌تأن قومٚ پارتیأن، مادیأن، ایلامیأن، مردومأنٚ بین‌النهرین، یهودیه، کاپادوکیه، پونتوس، آسیا اوستان، فریجیه، پامفیلیه، مصر، نواحیٚ لیبی کی قیروانٚ شهرَ وصله و رومٚ زوارأن، چه یهودی و چه اوشأنی کی یهودی بوبوسته‌بید، کرت و عربستانٚ مردومأن، همه ایشنوستن دریم کی اشأنی کی عیسایٚ ناصری‌یَ ایمأن بأوردیدی، امی زبانأنٚ امرأ خودا عظمتَ و اونٚ عجیبٚ کارأنَ گب زئن دریدی.